السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ واجہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آرا وابا گندگے واسطہ مردم چی بکن؟ آیا حدیث ثابت ہیں کہ مطلب درود بوانے مردم واجہ را گندی؟ یعنی ہمیں متعلقہ سوال ہیں۔ 21 ربیع الاول 1444 بمطابق 17 اکتوبر 2022۔ تئی سوال جواب دیگا۔ چہ وابے توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم زیارت یک بلائیں نعمتے۔ اور یک انچی بلائیں نعمتے کہ ہر کس اشی مشتاق ہیں۔ یعنی ہمینچو اشی توکا مردم مشتاق بوتگاں کہ بعض گوشتا ما صرف واجہ را زیارت بگندی وتی سجے مالا تک قربان کنی، ای وڑیں بھی مردم دنیا توکا گوستا۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا وابے گندگے خاطرا درود شریف کثرت، سنت اتباع، یعنی کامل جو سنت گوشگ بی، آئی کامل اتباع۔ اور مطلب اشیں صرف اے نہیں کہ بس درود وانانے، دب گٹکا پر انت و ریش ساہگا ہے، و مطلب اشیں کہ طریقہ و کار درو سمجھا ڈنا و تسبیح دستائیں کہ ما واجہ را زیارت بی، چونا ہما وڑ وتر کنگی ہیں۔ ہما محبت، یک یک چیز واجہ چون آپ وارتا، چون شتا، چون نشتا، چون پاتکا، چون گپ جتا، واجہ فلان ٹیم بے سنت چیاں، فلان ٹیم بے چیاں، مطلب اشیں کہ زندگی واجہ سجی چیزاں وتی توکا آرگ کوشش بکن۔ نو اشی واسطہ اشیں کہ مردم یک تمنا، یک چاہتے، سمجھتے نا، دل توکا مردم بی بی۔ چونائی ابھی اللہ پاک قرآن توکا فرمانی، یا ایھا الذین، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ یعنی اللہ بھی وتی نبی سرا رحمت راداں، پرشتہ استغفار کناں اور شما بھی درود بوانے نبی سرا۔ اے ایمان والا، صلوا علیہ، بوانے درود آئی سرا، وسلموا تسلیما، اور آئی سرا سلام را بھی دیت۔ سمجھتے نا؟ تو کثرت گوما یعنی کارا مردم بکنت۔ تو یک درودی ہستیں، انشاءاللہ یہ درود بوان۔ اللہم صل علی محمد کما امرتنا ان نصلی علیہ۔ اللہم صل علی محمد کما هو اہلہ۔ اللہم صل علی محمد کما تحب و ترضی۔ یہ درود شریف زیادہ بوان، انشاءاللہ اللہ پاک آسانی کنت۔ اور ای درود ء چی مطلب اشیں کہ ای دومی درود ء بھی بوان گوں۔ اللہم صل علی روح محمد فی الارواح، اللہم صل علی جسد محمد فی الاجساد، اللہم صل علی قبر محمد فی القبور۔ اشی ء بھی بوان گوں۔ بعض علماء کرام مطلب اشیں کہ ای درود بارہ بھی لکھتا۔ سمجھتے نا؟ تو یہ مطلب انشاءاللہ تئی جو ہما مراد ہیں، بشرطے کہ تو سنت تابع بہ بے، بچار ہر چیز قول و فعل تضاد مبی نا۔ یہ نہیں کہ مطلب یک مردمی لوٹی ما واجہ را بھی وابا گندی، دروگ ہم بندی، غیبت ہم کن۔ تو یہ چیز پدا ہما سمجھو تئی گونی ٹونگ بو نا، ترا آرتے گونی بڈا بلے ٹونگ تئی آرت رچان رات لوگا روے بر چچو آرت بچی۔ اودا تو روے آلی گونی ترا گون بیچا ٹونگ یا رچان نا۔ تو ای چیز یعنی کہ سک، یعنی کہ خیالداری کنگ لوٹیت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔